به نام خدای مزان و دلوان سلاف حوالان هیویدان مهینن بوجبن از نیوردل گل ها دومه بو تمام که نوی ویدیو اوجی ویدیو انیمیشن ماسونیان لدست بگه اگر در کنارم اشتراک نگیر بیتی ویدارم کنار ما هیچار به ویکوب اشتراک بکن و ای جرس و تنبیه هیچی اکتیو بکن داکو هر دمی ویدیو که تی نخوریم به آگه دار بن کنم کن دست بکن بله وان وردا در هنر باسی کار صدقا دیترست که توجه دل دهاتو دارودت اوجیش بر هر دو جمع سرا دیوکتن که آسته آول سر اردی بلند بیتن و چندین نوچه که نوری کل بناومد طایبتی جاوی نیزی دریان و کویا دیار کو امریکا و کویا دیار کو سنور امریکا زورتر با بله بشکی و یک کفته ناو آویده و کوین دبینن اوه که محجره که بشكل مستردي أو بشكل كتاب نووي أو بشكل كتاب نووي أو جار سنور أمريكا وردام کساتی که سیر دیوینه کساتی کندک جل که سیر لبرمن و کشانو کار که اونجیه و کشانو که دیگریتن رنگ آماجه بیتن با قربانی 11 سپتامبر و گله کسی میگونه دار بونه کشه زربا کسی خود آوایی داوه نخوری هر وکو اف کسی جوه که خود تاوه تناوه دریوه ده ودویردا گشتک دست بد کرد کساتک جیده ده اولا ما بلا مقام فرعونیانه و گشته انجام در بیر لوردا در هنر وی دیمانی تلت و زورده و سارادان 11 دیسمبر و کوام دبینن گشتکادیا تتکرم برف جه که دیرده و کوام دبینن کوام و شواز کترکه گلک دویدا و کو آماجه که باشتیه ام گشتاتت که ساتگا دیل سرورانی دیاره که اسامه بلادنه سراکن خروا قایدت دی سیر او که بری رودان 11 سپتامبر نهاد برگو پیشتی رودان 11 سپتامبر هاد هر سال پیش اسامه بلادن چه کسانی که سریوای شوازه سگوشی هر سال و دیار اسامه بلادن دو چنگ ببینه و که کسی که رزگار کردنه دیار کرد هر سال جل پیشی های و کسار های آماجه بو اسلام اکو اسامه بلادن برای که اسلامی نه و که کسی که مسلمان برای که اسلامی دوید خود دیار کرد کسی که رزگار کرد با مسلمانه و دوید برای که جنگی شهر امریکا بکرد او چاکیتل برای اسامه همه که CIA بوه آنکو اسامه پیشتر برای که CIA حتی راهنان کردن و که دیار او کسی لپش اسامه و کسان جنگاور دیدیون سر و سگوشه دیاره که اندام هیرومی تانی بجه آماجه که بوان ولاتین عربیه و نفته بر هم دینه و کاره که سره که بو پیزبون و جنگه هوا و که یادیار هندی و تر جهانا پیستوله تیتون سبب اوه نفته و سبب اوه دی کلاش نفته تیت چش گاز بید چه گاز سویل بید چه پانزی بید تر شکی دیه امیر گریدای نفته بید و که یادیار اوه آماجه که دی ترجی و پیزبون آویجی با نفته و خود بینن چفکه که نفته تریجی تناف آوا پاکشدم لوردا در هنری دیار کرده که دهاتو دو امریکا دیشناک چید بله پادشاه هر وقت هم جزان جوانترین و بهاترین تجدف امریکا پیکر آزادیه لوردا پیکر آزادی خراب بید بری خراب بید و که امید بینست هیما که استیره امید بینن و که شش لحاکو آماجه بو زرائیل آنکو زرائیل ده امریکا شناو بتون و که یادیار بر جاندیوان ده امریکا بهتش ناو برم لیبری خرابی ساکن اوان اوراب شوکی سیر تنه پیشرف آماجه با پروژه که دستکاری که نه کش هوای دهات داد که داد چندین ولات و امریکا کار سرهندید کن کارگه چاره که ببینم بشن کش هوای ولاتا هر ولاتا که گونه تایبه جای نیاره و بید چه برای ده که باران تزل و ولاتی بانی و جهش که سالی بی چند جره شبا
کن ویره داد بینه هشتا گیشا بردوامه اف کساتی های مایکل سرنیایه و کچا وکیه و اف چا ویجی تایبت اب دجالی و کام دوزانه ویجی وکو تلفزونه که آماجه بود تلفزونه آنکو بکارین نه تلفزیون بشه و خراب یا جی بکارین نه تلفزیون با مبسط خوی تایبت جی زارو که کلیادیانی نکاکی جان جی کرن و کودی بینه و کمک حبا و درسیانه آماجه بو درمان نوکه دا بنا خوشات تینه دان نک بو چه رسیلی برکو بو تک دان آرامه مروی یا جی درون مروی ته یا جی آماجه با مخدراتی لکو مروی پیشنامه او کی بکاره انجام داده بگمان او کسن ایده سیستم دانه کسن خوب خدمت کارین دجالی سانم واسه جمعه که کسی که بینید جوه که ندرستی هش هر سال ورجی حرامه که اوه همی آماجه بود دجالی خدمت کارین دجالی هر واسه خدمتکارین دجالی بریکا مارکتان و آبوری بریکا بلنبون و نزنبون و باه پاره و شیانه جهان پی کنترل بکن و سحکنه بریکا اوی سیستم آبوری شیانه مشک مروی کنترل بکن پشت اینگه اکسر در اینه دیمینه وند گویزیز بو اسمانان دبینه چند فراکه که کشیوازه که سر حل اسمانات فرن هر واسان تمان دم دا فراکب شیوازه هرمان یاجی نشان ماسونیان در کوید آنکو افشار الجهان روی در ماسونی جد پرپرسن آنکو افشار و نخوش الویجانی هید همی ماسونی به اگرم شوازن جدا جدا و فراکتنی مسگفت اگه بردمانت کن ولی نزیک مزگفت زور تشتنه وکو حرام خوچن آوایی که دیتر وکو آوایی کویت و امارات و دبی و سعودیه آنکو دولتین اسلامی ویران بند هر وکو شورش بار عربی کوبتر دولتین اسلامی تدا ویران ببون وکو دبین اینجا انجام بردن ها فروکان چنین گروپ درست بان به نوع اسلامی شهرید کن و او گروپ اجیج مزگفت آتی ندار شوزی چند بالنده که رش یا قلق و قلع رشک وکو گروپی تیروریستی که امریکا بوی نگیره درست بانوان هر واسه جیروری دان دبینی پلاتنگ اکتدا سلطان هر پلاتنگ ایجی تامان آماجه با زارو کن حسبیتی ویجی آماجه و جانی و پاکی کته تا سردستوی کارکتری و بله سجید مزور حال دانا مناویدی مریم گین بله پام نگشت انجامی و دویره داد بینی دکه که نشنه و دکه که بی اومدو به هیویم دکه که روشلاتی کش جلو برگینوی دیاره که اسلامیه یا جه عربیه دست وی دکه دا چند درمان تنه دیتن او جی جاله سریه بوی کری بله با کره میری هر واسه جله پشه بقینک دروز با که تقینک و نویه و بتاکیدی جه افزارکه زاروکه ویه افزارکه یه میریه هر واسه جمعن ویرد لبینی سرچوه که تشتاكوت يعني بيسن أجيبها الله لیدر هنرینه ویابشیا که آشکارا بحثان دکت تنی اگر اوی پیوی بلاکس که دیبینی که پیوی الله یاد یعنی بیسی